شفاعت و جاب جمال ہی حسن جمیع صالح صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے صلو علیہ وآلہ اسی سارے جتنے بھی غلامان دربار عالیہ گھمکول شریف بیٹھے ہیں سارے نے مل کے ہر دیوانہ مصطفیٰ نے بھی ہاتھ بلند کر کے اور اکھاں بند کر کے سونے دا دیدار کر کے گنبد خضرا دا دیدار کر کے ہر دیوانے نے مل کے پڑھنا ہے میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا اونچی آنکھوں سبحان اللہ اے جڑا دیوانہ بیٹھے ہے سونے دا غلام بیٹھے ہے ہاتھ بلند کرے کوئی دیوانہ ہاتھ تھلے نہ رکھے جڑا کھڑا ہے جڑا بیٹھا ہے ایک کیمرے والے پائی نو گزارش ہے سارے کی کیپچر کرے ہاتھ لہرا کے پڑھو میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا اج دیا ساڈی بھی عید ہووے اج ساڈی بھی عید ہووے اگے اگے کملی والا پیچھے خواجہ زندہ پیر ہوئے اگے اگے کملی والا پیچھے خواجہ زندہ پیر ہوئے اگے اگے کملی والا پیچھے ساڈا پیر جی ہوئے اگے اگے کملی والا پیچھے میرا پیر جی ہوئے تے دیوانہ دل نل کیوں نہ کہے میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا ایسا نہیں میں کوہاٹ تک یہ صلاح یاد کرتا جاؤں کہ واقعی بھیرا والوں نے محبتوں کا مظاہرہ کیا ہے ہاتھ بلند کرو اللہ نے جس کو سینے میں قوت عطا کی ہے خدا نے دل جوان دیا ہے نا اس جوان دلی کے ساتھ ہاتھ لہرا کے بابا سے بلند پڑھو میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا مجھے کیا
گوندپور والے گوندپور والے گوندپور والے ہو انجدہ نہیں او زندہ پیر دا غلام زندہ بولتا ہے ذرا زندہ ہو کے بولو آ چکے میں تھا کیا مجھے کیا بنا دیا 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 مجھے عشق احمد عطا کیا مجھے عشق احمد عطا کیا وہ بھلا حضور کی آل کا ہاں وہ بھلا حضور کی آل کا مجھے جینا مرنا سکھا دیا مجھے جینا مرنا سکھا دیا مجھے جینا مرنا سکھا دیا سلو شاعر حضرت حلیمہ سعدیہ آپ کی شان کچھ نہیں لکھتا ہے کی کہتا ہے یہ حلیمہ بھید کھلا نہیں یہ حلیمہ بھید کھلا نہیں یہ مقام چون و چرا نہیں یہ مقام چون و چرا نہیں تو خدا سے پوچھ وہ کون تھے تیری عظمتیں جو بڑھا گئے سلو علیہ وآلہ سلو علیہ اللہ اللہ ان کے پاس ہے اچھی آنکھوں سبحان اللہ تو انو میری آواز آ رہی ہے ایک باری آنکھوں سبحان اللہ آؤ پھر مل کے پڑھ دیا میں نے فرمائش ہوئی ہے خلیفہ ذوالفقار صاحب دی بھی مل کے شامل ہوتے ہیں کرم کرن سرکار تے جگ تو لکتے نہیں کرم کرن سرکار تے جگ تو لکتے نہیں وہ مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں کرم کرن سرکار تے جگ تو لکتے نہیں کرم کرن سرکار تے جگ تو لکتے نہیں مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں اے دیوانہ بولے گا آ چکے مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں ساؤنڈ والے بھائی تھوڑی مہربانی کر سو آواز تھوڑی چک دیو اے جے کدے اس طرح ساؤنڈ رہا جیسے اور محفلہ نہیں پڑا کوئی آ چکے ہو مالی جو دے ہوڑ تے بوٹے سکتے نہیں رب دے سونے یار دی خیر تے کیا کہنے
ہو اے سونی سرکار دی خیر دے کیا کہنے اس طرح نہیں آ چکے ہو کہ سبحان اللہ رب تے سونے یار دی خیر دے کیا کہنے ہو اے سونی سرکار دی خیر دے کیا کہنے جنہ دی بوہے غیران لئی وے ٹک دے نہیں جنہ دی بوہے غیران لئی وے ٹک دے نہیں مالی جوندے ہوڑ تے بوٹے سک دے نہیں مالی جوندے ہوڑ تے بوٹے سک دے نہیں آکھو سبحان اللہ منکرہ میں سڑدیاں پردیاں رہنا ہے دیوانہ بولے سبحان اللہ منکرہ میں سڑدیاں پردیاں رہنا ہے تے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے کیڑا کیڑا عاشق ہے سارے ہی ہو نا ہاتھ بلند کرو اے جڑے سامنے بیٹھے نے ہاتھ بلند کرو جنہ جنہ نے محفلہ سجانیاں ہاتھ لہرا کے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے ہر عاشق ہاتھ بلند کرے ہاتھ لہرا کے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے بولو عاشقہ اے وی محفل کر دے رہنا ہے تریاں مانو پنجے پائے رک دے نہیں تریاں مانو پنجے پائے رک دے نہیں مالی جوندے ہوڑ تے بوٹے سک دے نہیں مالی جوندے ہوڑ تے بوٹے سک دے نہیں اچھی آنکھو سبحان اللہ کملی والے دے ہو دربار دی گل کریے جڑا جڑا گل کرے مالک آج دی محفل میرے مرشد دے صدقے وہ دی گل بڑھا دیں ہاتھ بلند کر کے آنکھو سبحان اللہ تے ہر دیوانہ شامل ہوئے دربار دی گل کریے بن جائے گل ساڑے سرکار دی گل کریے کیڑا کیڑا گل بنانا چاہتا ہے اے جڑے پائی کھڑے نے ہاتھ بلند کرو کوئی دیوانہ ہاتھ ہلے نہ رکھے شرمانا نہیں جے ہاتھ لہرا کے بن جائے گل ساڑے سرکار دی گل کریے بن جائے گل ساڑے سرکار دی گل کریے کملی والے دے ہو دربار دی گل کریے کملی والے دے ہو دربار دی گل کریے بن جائے گل ساڑے سرکار دی گل کریے بن جائے گل ساڑے سرکار دی گل کریے رات معراج والی یار اتنا نہیں نوچی آنکھو سبحان اللہ رات معراج والی رب عرش سجایا سی یار نو صدقے تے خود رب فرمایا سی رات معراج والی وہ رب عرش سجایا سی یار نو صدقے تے خود رب فرمایا سی
او نیڑے آ سونیا نیڑے آ سونیا نیڑے آ سونیا اج پیار دی گل کریے نیڑے آ سونیا اج پیار دی گل کریے بن جائیں گل ساڈے سرکار دی گل کریے بن جائے گل ساڈے سرکار دی گل کریے اس جہان اندر آکھو نا سبحان اللہ اس جہان اندر پاویں اس جہان اندر گلاں ہون جدیاں سارے قرآن اندر اس جہان اندر پاویں اس جہان اندر گلاں ہون جدیاں سارے قرآن اندر او آو اللہ دے اس یار دی گل کریے آو اللہ دے اس یار دی گل کریے بن جائے گل ساڈے سرکار دی گل کریے بن جائے گل ساڈے سرکار دی گل کریے ماشاءاللہ ساڈے بزرگ سٹیج تے بھی بیٹھے نے تے محفل وچ پنڈال وچ بھی بیٹھے نے بڑی داد دے رہے نے تے ساڈے اسی طرح سٹیج تے بیٹھے ایک بزرگ نے بڑی خوبصورت فرمائش مینوں کیتی ہے آؤ پنجابی وچ شاعر بڑی محبت نال لکھدا ہے لیکن ایک کلام میں تاں پڑھاں گا کہ تساں سارے نے میرے نال مل کے باواز بلند پڑھنا ہے انشاءاللہ کیڑا کیڑا پڑھسی سارے مل کے پڑھیں گے انشاءاللہ میری خواہش اے وے جدو اسی اس محفل تو جائیے کہ تساں سارے دا نام ہی سرکار دے سناخانہ میں شامل ہو جاؤ اللہ اللہ ہے آؤ مل کے پڑھتے ہیں خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے کنا کنا دا ایمان ہے سارے دا ہی ہے اے جڑے پائی کھڑے نے اللہ نے جوانی عطا کیتی ہے نا ہاں جوانی ملی ہے نا تے ہاتھ بلند کرو جنوں جوانی ملی ہے ہاتھ لہرا کے پڑھے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے دیوانہ بولے گا لہراتے ہوئے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے کوئی نہیں گوندپور والے ہو گوندپور والے ہو کوئی نہیں تسی جوان نہیں ہو جڑا جوان ہے نا جتے سینے طاقت ہے اور جڑا سرکار دا لنگر کھاندا ہے ہاتھ بلند کر کے بولے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے اے پیچھے جڑے بیٹھے نے بڑے خاموش ہو تواڈے تو بزرگ ماشاءاللہ انہاں پھر کوئی دیسی خوراکاں کھادیاں نے تسی بھی کھانے والے بنو ہاتھ بلند کر کے خدا فرمایا محبوبہ نے خدا فرمایا محبوبہ سارے تیرے یہ دیوانے بڑے خاموش بیٹھے ہیں ذرا آپ بھی آواز بلند کر کے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے
عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا ہاں کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے سرکار کی آمد ربیع الاول شریف کی آمد ہے ہاتھ بلند کر کے سرکار کی آمد سرکار کی آمد یہ دیوانے خاموش بیٹھے ہیں ہاتھ بلند کر کے سرکار کی آمد دلدار کی آمد سب مل کر بولو چلا کے بولو آقا کی آمد خدا فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے صدائیں درودوں کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے بولو آمین خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا خدا زندہ پیر کے آستانے کو سلامت رکھے ہاں محمد کا میلاد ہوتا رہے گا اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے جو گونجن ہر طرف سجڑا جو گونجن ہر طرف سجڑا ترانے سارے تیرے نے جو گونجن ہر طرف سجڑا ترانے سارے تیرے نے سرکار کی آمد دیوانہ بولے گا کیمرے والے بھائی سے گزارش ہے ہر دیوانے کو کیپچر کرے یہ دنیا میں پوری دنیا میں یہ ویڈیو دکھائی جائے گی ہر دیوانہ زندگی کے ساتھ بولے ہاتھ بلند کر کے سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد سب مل کر بولو چلا کے بولو آقا کی آمد سونے کی آمد پیارے کی آمد مکی کی آمد مکی کی آمد مدنی کی آمد ہاتھ اٹھا کر بولو ہاتھ اٹھا کر بولو لہرا کر بولو لہرا کر بولو لہرا لہرا کر بولو لہرا لہرا کر بولو لہرا لہرا کر بولو لہرا لہرا کر بولو سنیو چلا کے بولو خدا فرما یا محبوبہ زمانے سارے تیرے تمام لوگوں کی ملاقات ہو کے اب سارے پنڈال کی رونق بنے سب آ کے بیٹھ جائیں سامنے آ جائیں تھوڑے سے آپ کلوز ہو کے پیچھے آ جائیں چلے آ جائیں سارے آپ پنڈال کی محفل بن کے رونق کا ثبوت دیں اور محفل انجوائے کریں سب لوگ چلیں بیٹھے آپ نعرہ تکبیر
ऐसे नारा नहीं लगाना, हाथ बुलंद करते हुए नारे का जवाब देना है। सारे हजरात मिलकर जवाब दें, पंडाल के अंदर गूंज पड़ जाए। पढ़िए, नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, आस्ताने आलिया गमगोल शरीफ। मुझे हुक्म हुआ है मनकबत पढ़ने का, तो मैं अपनी हाजिरी को इख्तिताम करता हूँ। आइए, जो दोस्तों की हुजूर एक फरमाइश है कि हमें पंजाबी में भी मनकबत ज़रूर सुनानी है, तो मैं इंशाल्लाह नई आइए मिलके पढ़ते हैं। शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा, शाला रवे वसदा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा। हाथ चुके, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा, ठंड सीने पांदाए नजारा जिंदा पीर दा। ओना दे नसीबा दा सितारा ए उरूज ते, ओना दे नसीबा दा सितारा ए उरूज ते, देखो जिन्ना जिन्ना कीता है, जिन्ना जिन्ना कीता है नजारा जिंदा पीर दा, जिन्ना जिन्ना कीता है नजारा जिंदा पीर दा, जिन्ना जिन्ना कीता है नजारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा। हाँ सानू ते तूफान दिया चलाने की आखड़ा, हाँ जिंदा पीर दा गुलाम बोले, सानू ते तूफान दिया चलाने की आखड़ा, सानू ते तूफान दिया चलाने की आखड़ा। ऐ शेर थोड़ी तब्दीली की है, तवज्जो रखियो। हाथ लहरा के पड़ेगा। कैमरे वाले भाई से गुजारिश है, ये हर गुलामे घमकोल शरीफ, हर सुन्नी को जरा अपने कैमरे में कैप्चर करे ना, हाथ बुलंद करें बस इस शेर पे, हाथ लहरा के आवाज़े बुलंद पड़ना है। सानू ते तूफान दिया चलाने की आखड़ा, सानू ते तूफान दिया चलाने की आखड़ा, बेड़ी पीर जी दी, बेड़ी पीर जी दी, बेड़ी पीर जी दी किनारा जिंदा पीर दा, बेड़ी पीर जी दी किनारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा, शाला रवे वसदा दवारा जिंदा पीर दा। उचिया को सुभान अल्लाह। मैनू किबला मामू जी ने ऐ शेर तोहफा देते हैं, कहते ने कि हर दीवाना घमकोल शरीफ नू भी याद रखा करो, तो मैं तुहाडे सारे वास्ते भी ये शेर पढ़ागा, ते हर दीवाने ने जवाब देना मोहब्बत दे नाल। हाँ मेरे दिल दे गुलशन फुल्ला वांगों खिड़ जांदे ने, उच्ची आखो सुभान अल्लाह। मेरे दिल दे गुलशन फुल्ला वांगों खिड़ जांदे ने, मेरे दिल दे गुलशन फुल्ला वांगों खिड़ जांदे ने। किस तरह? अगला जवाब तुसा देना है। मेरे दिल दे गुलशन फुल्ला वांगों खिड़ जांदे ने, हाँ जदों पीर पाई लांदे
इंजदा नहीं, हर पीर भाई ने बाबा से बुलंद बोलना है। जदों पीर भाई लांदे नारा जिंदा पीर दा, जदों पीर भाई लांदे नारा जिंदा पीर दा। पूरे भेरा के इलाके में आज एक ही सदा आए, हक पीर सच पीर जिंदा पीर, जिंदा पीर। अरे दीवानों ऐसा नहीं, जोश के साथ पता चले जिंदा पीर के गुलाम हैं। हक पीर सच पीर, जिंदा पीर, जिंदा पीर। वो तेरा पीर मेरा पीर, जिंदा पीर, जिंदा पीर। तेरा पीर मेरा पीर। जिंदा पीर, जिंदा पीर। जिन्होंने दरबार आलिया घमकोल शरीफ की सैर की है उन्होंने तो देखा, और जिस दीवाने ने अभी तक नहीं देखा, मैं अभी से अपने मुर्शिद की तरफ से हुक्म कि इंशाअल्लाह 20, 21, 22 अक्टूबर जुम्मा हफ्ता इतवार हर बंदा अपने साथ 25 बंदे, हर बंदा अपने साथ 25 बंदे उर्स पे जरूर हाजिरी के लिए आए। और हर बंदा हर तरफ अल्लाह हो की सदा, हर तरफ अल्लाह हो की सदा। तेरे घमकोल की ख्वाजा क्या बात है, तेरे घमकोल की ख्वाजा क्या बात है। कितनी ईमान परवर नूरानी फजा, तेरे घमकोल की ख्वाजा क्या बात है, तेरे घमकोल की ख्वाजा क्या बात है। और सदा लगाओ, मुर्शिद सामने बैठे हैं, सदा लगाओ। मेरे ख्वाजा पिया मेरे मुर्शिद पिया, मेरे ख्वाजा पिया मेरे मुर्शिद पिया, मेरे ख्वाजा पिया मेरे मुर्शिद पिया। कमली वाले ने मसनद अता की थी जो बट रही है, वही बरकतें आज भी बट रही हैं, वही बरकतें आज भी। पीर जी पे खुसूसी हुई है अता, पीर जी पे खुसूसी हुई है अता। तेरे घमकोल की ख्वाजा क्या बात है, तेरे घमकोल की ख्वाजा क्या बात है। और वो मंजर जरूर देखना कि सब्ज गुंबद का साया है घमकोल पर, वही रंग वही कलर जो गुंबद खजरा का है। सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दरबार आलिया घमकोल शरीफ तोहफा भेजा, हाँ तोहफा भेजा कि सब्ज गुंबद का साया है घमकोल पर। गौसे आजम बड़ा खुश है माहौल पर, गौसे आजम बड़ा खुश है माहौल पर। ख्वाजा कासिम की है तेरे दर को दुआ, ख्वाजा कासिम की है तेरे दर को दुआ। तेरे घमकोल की ख्वाजा क्या बात है, तेरे घमकोल की ख्वाजा क्या बात है। सदका हसनैनो ज़हरा घराना तेरा, बोलो सुभान अल्लाह। सदका हसनैनो ज़हरा घराना तेरा, फैज़ देता रहे हश्र तक दम बदम, फैज़ देता रहे
حشر تک دم بدم آپ پہ راضی ہو مولا مشکل کشا آپ پہ راضی ہو مولا مشکل کشا تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے دے دیا رب نے انعام العشا تجھے یہ بات حق ہے بولو سبحان اللہ بے دے شک دیا رب نے انعام العشا تجھے جانی جی پاس بلوا کے فردوس میں کہہ اٹھے اولیاء بسم اللہ بسم اللہ کہہ اٹھے اولیاء بسم اللہ بسم اللہ تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے اپنی ہے ذات میں ایک مکمل جہاں شاہ منور میرے خواجہ کا لاڈلا شاہ منور میرے خواجہ کا لاڈلا ہو بہو رنگ اویس و سرمد نما تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے بس آخر میں ہر دیوانہ ایک مرتبہ دل کے ساتھ اللہ کی صدا لگا دے کہ میری حاضری یہیں اختتام ہو جائے ہاتھ بلند کر کے جس نے پوری محفل میں نہیں پڑا بس جاتے ہوئے وہ اللہ کی صدا دونوں ہاتھ لہرا کے اللہ کی صدا لگاتے ہوئے باواز بلند بولے گا ہر طرف اللہ اللہ کی صدا ہر طرف اللہ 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 کی صدا تیرے گھم گول کی خواجہ کیا بات ہے